أرأس زينة أمريكا بلعلي إرترا زنبرتو أجدا كتسرس تدالو مهلاوت حبيرو سودان حدش أجدا أمريكا نتيجاتو جبتي أب صوماليا جهود تحيزم زلو بحرنياتات كفتحو طويعام حالتات طالبيا بجويا سدتنياتات ستطرطر سباب تحت غيدي آتيوم إيران أمريكا كبير متنقطع أم حلالفا أب معرباوي إيران برتع من قطقات مدري كم زقات أمه تقليتو سلام كبرات تخطات لنا لو مستدلو زيناتات حيزنا قربنا لنا رأساتهم كتسامع جانيحهم سرسان سعب أمريكا بلعلي إرترا زنبرتو أجداتات كتسرس تدالو مهلاوت حبيرو أبقرنا أفريقيا ناس خزخيت زلوا وطريق أي حبحرن سقات كجل حتنا أمريكا مسير ترازل لوازم دنان من محياشن الجداتات نمل علن كم زجددا لو معيس رح عمله زوات أتصاب بيبيس حبيرو أزي جيوبوليتيكا ولوت أزي مستجبتي عم مونغو واشنطن ناس مران كوينا زكايد تتعرتات عركنا بيتبقى زي تكور استراتيجيكا وطناتن ستأساس المخانو أتحبريتا يملكت بمونغانينات بريزيدنت جبتي عبد الفتاح السيسي تجمر مسرح نتابكل تشحن 20 حدا بسنك كوينا تجري بمحضر بايدن قبل التكالاسة بسلطان سرعات كدفن سراويت إيرتران تنابيرز نبرة قطباون وتحضرون الجداتات مولو بمولون مسراز على ما يوم جبت إن ربحاتاتن جيوبوليتيكاوي ميزان قرن أفريقيا محلاون كم مسجاجريت كوينات صرح محلا سعيبو أب كايرو مونغول علواي أم خري ترامب أب قدات عربنا أفريقيا ما صار بولسن بريزيدنت إيرتراي سياسة فوركن مستير وركب نكجبر بايتا فتيريام بتوسخ منيستر قدات وتأي جبت مس منيستر عثمان صالحن قطبوا أم خاري حجوس قبره وتم بتدقاقين ببرخب نت مسرحية سالت الله أمريكا مس إيرترا زمدن أنا محدث دلية اللوك عند مغنيات إيرترا اللي حدش عن 220 كيلومتر استراتيجيكاوي جماجم بحر سلازلوا نتي أبابي المندبن كأي بحرن زلوا تأتاو سقاتنا مقطع روسانيت كوينات بمركبايو قبل علوت سب سلطان منستر قدات وطا أمريكا زوت وسنرات كم زردوا واشنطن نتي قراتات كتسرزو وشتاوي مدلوات كبر اللام إيرترا كابتن عامتات أنحت له دبلوماسيوي تنصلون موزانة زدلت مقرب بأونتاز تقبلت توقعون كله منستر قدات وطا عثمان صالح بكايرو ما صاد بولوس في حزر مكياد بوقعي ترقاقيز اللهم أزي من قصة زي ما قصلتاتي أبي مونغو جبتي إيرتران سوماليان في الترزلو سلساوي محزناتيو تنتي كم زحبروا جبتي نازم سا أمريكا زلو مسرح سممع بمتقام ناتي مس إثيوبيا زلو مسحب عبي هداسة جدب أفدق بحرن تغطن مقبار تقاملو تدليام أزي مسرح زي مول بوقع كانت زي تأوجا كلتين هاجراتنا بحدش معرف زمدنا يمرحك كم زلو زرقيو وقعو ملكتاتي الرأي خمزلو صبصباتي ملكتهم أبي إيرترا بسنك سرعات قدفت جبرو الجداتات أبايتا زي وردون عتب كتتلن مقصارن زي تجبر لهم مخانم تنتي قلتو سرعتي سيات نتي أبايتا زي ورد الجدا كم مخنيات إن شعب مدردار نتي بسرسن فنون كونيلو كاب لمعتن قسقاسن زبكرو بوليستاتون كم مشافني كده كمل مسن حدما يتعصون سودان حدش الجدا أمريكا نتيجاتهم سودان نتي أمريكا بالعلتها هاجر زنبرتو حدش إجدا بمنطق نتي سجمتات نحدا وجن زوكلن زي حجاون كمون أبي سنع كستات استمركسة كتبل بعصر تشعت حملة جليزاتهم أمريكا سراوي سودان كيميكالاوي أطوار كم ستغمن سودان نتي سجمتات نخلعل زادلك المكونات كم زي مالتن دحري موسانا كلا أيزور إجدا كم زنبرت بعصر تشعت حملة أفليت ألام منستر قدات وطانا هقرا متحجازن سودان ابزهبو غازيطاو مغلصي منغستي قدم حجنات كسي كم زنصقون كيميكالاوي اصوار كم زي افريكا زيونن كم زي تقمن اسميريوم أمريكا زخونه يخون تأمانات زلوا مرتع كتقرب زي مخالات راي زي كونه قبل على السودان أجدا قدمي مجبرة بمسرة وعي الكيميكالاوي أطوار استقامت تكنيكاوي أجاباتن عشش لا كتب التخصص أزيد ما تأجدا ببوليتيكاوي دراسات راي استمازنا بزعبة من كل خالات تقامة كيميكالاوي أطوار حق أن ياسك كفتات زنت أبارغا مخانو زاريبل أتمنستري أتيكاب عسرة حملة تكبراوي كخون تمدي بزل أجدا أمريكان لقح فاينانساوي حجز كومون زيكا سبعاوي حجز بمنجدي هجراوي فاينانساوي تكالات السودان التهبو تكنيكا ودقف زد تقلل كم زغنة تساب النيوز يملكت جبت إياب سوماليا جهودة تحيزهم زلو بحرنياتات كفتحو تسوي عام جبتي نتما بسوماليا تتحيزهم زلو شمونتا جبت أويان بحرنياتات بسلام نخفتحون وحسنتهم نخحلون سب سلطان سوماليا تعري كحيلو لومي عسرة حملة تسوي علام منستر قدات وطاي جبتي بادر عبد العاتي مس مزنو منستر قدات وطاي سوماليا عبد السلام عبدي علي ابز جبر وركب جبتي نحدنت لولاونتن غزاتا وحدنتن سوماليا زلو دغف دغي ما رغاغيصام
ግብጽ ንስጉምቲ ሶማሊላንድ በመኾና ነቲ በዓላ ከም ሃገር ዝኣወጀት ሶማሊላንድ ኣብ ከተማ ኢየሩሳሌም ኤምባሲ ክኸፍት ዝወሰዶ ስጉምቲ ንሕጊ ኣህጉር ዝጥሕስን ዘይሕጋውን ምዃኑ መርገፂኣ ኣፍሊጣላ። ሚኒስትር ዓብደል ዓቲ ከም ዝገለጾ እቲ ሶማሊላንድ ኣብ ኢየሩሳሌም ቤት ጽሕፈት ክትከፍት ምውሳናን ታሪኻውን ሕጋውን ኩነታት እታ ከተማ ዝገስ ተግባሪውን ኢሉሎ። ኣብቲ ዘተ ክልቲኦም ወገናት ኣብ ዓውድታት ንግዲ፣ ጸጥታ፣ መሰረተ ልምዓት፣ ኢንዱስትሪ፣ መድሃኒትን ሕርሻን ዘለዎም ክልታዊ ምትሕባር ንምድንፋዕ ከም ዝተሰማምዑ ጸብጻብ ሂራን ኦንላይን የመልክት። ግብጽ ኣብ ገማግም ባሕሪ ሶማልያ ተጨውዮም ንዘለዉ 8 ዜጋታታ ክፍትሑ ድማ ሰበስልጣን ሶማልያ ጻዕርታቶም ክሕይሉ ሓቲታ ከም ዘላ ጸብጻባት የገንዝቡ። ሓይልታት ጸጥታ ሊብያ ብጭውያ ስደተኛታት ዝተጠርጠረ ሰብ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም። ሓይልታት ጸጥታ ሊብያ ኣብ ታጁራን ስደተኛታት ጨውዮም ገንዘብ ዝሓተተ ሶማልያዊ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተዎ ሰበስልጣን ብ19 ሓምለ ገሊጾም። ሓይልታት ጸጥታ ኣብቲ ከባቢ ዓመጽ ዝመልኦ ጉጅለ ገበነኛታት ከም ዝበታተኑን ንኽልተ ከቢድ ማህሰይቲ ዝበጽሖም ወጻእተኛታት ድማ ከም ዘድሓኑን ጸብጻብ ሂራን ኦንላይን ይሕብር። እቶም ሰበስልጣን ዜግነት ናይቶም ዝድሓኑ ሰባት ዛጊታ ይገለጹን ዘለው። ኣሃዱ ደገፍ ዳይሬክተር ጸጥታ ከም ዝገለጾ ብዛዕባ እቶም ጨወይቲ ሓበሬታ ምስ በጽሖ ፍሉይ ምክትታል ክገብር ምጽንሑ ሓቢሩ እዩ። እቲ ጥርጡር ሶማልያዊ ዜጋ ምስ ተኣሰረ እቶም ክልተ ጅሆታት ሒዞም ዝነበሩ ሰባት ድማ ብኡንብኡ ከም ዝተፈትሑ ተገሊጹ እዩ። እቶም ገበነኛታት ኣብ ልዕሊቶም ምሩኻት ዝተፈጸመ ተግባር ስቅያት ብተንቀሳቓሲ ስእሊ ብምቕራጽ ነቲ ተንቀሳቓሲ ምስሊ ናብ ኣዝማዶም ብምልኣኽ ንክኸፍሉ ጸቕጢ ከም ዝገበሩን ሰበስልጣን ገሊጾም እዮም። እቶም ዝድሓኑ ግዳያት ንሕክምና ከም ዝተወስዱን ነቶም ዝተረፉ ኣባላት እቲ ጉጅለ ንምእሳር ዝግበር ጻዕሪ ድማ ይቕጽል ከም ዘለውን ሓቢሮም። ገለ ጥርጡራት ካብ ሊብያ ብዘይ ሕጋዊ መንገዲ ብባሕሪ ክወፁ ኣብ ዝገበርዎ ፈተነ ናብ ገማግም ባሕሪ ከተማታት ከም ዝሃደሙ ጸብጻባት ይሕብሩ። እቲ ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተወ ጥርጡር ገና ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘሎን መርመራ ይግበረሉን ምህላውን ተፈሊጡሎ። ሕጋዊ ኣገባባት ይካየድ ከም ዘሎን መርመራ ምስ ተዛዘመ እቲ ጥርጡር ናብ ቤት ጽሕፈት ዓቃቢ ሕጊ ከም ዝለኣኽን ድማ ሰበስልጣን ገሊጾም ኣለዉ። ኢራን ኣሜሪካ ከቢድ መጠንቀቕታ መሓላሊፋ። ላዕለዎት ሓለፍቲ ሰራዊት ሓይልታት ምክልኻል ሰራዊት ኢራን ዝኾነ ይኹን ምጥሓስ ኣሜሪካ ናብ መሬት ኢራን ከም ዘይፍቀድ ከቢድ መጠንቀቕታ ከም ዘመሓላለፉ አልጀዚራ ሎሚ 20 ሓምለ ዓመት 2026 ዘውፅኦ ጸብጻብ የመልክት። ሓይልታት ምክልኻል ሰውራ ኢራን ኣሜሪካ ይኹን ካልኦት ሓይልታት ኣብ ልዕሊ መሬታዊ ሓድነትን ልኡላውነትን ኢራን ዝኾነ ይኹን ዓይነት ምትእታውን ምንቅስቓስን ንኽፍጽሙ ከም ዘይፈቅድ ኣጠንቂቕሎም። እቶም ሓለፍቲ ሰራዊት ከም ዝሓበረው ሓይልታት ምክልኻል ኢራን ኣብ ኩሉ ዶባት ብንቕሓትን ብተጠንቅቕን ይከታተሉ ከም ዘለውን ዝኾነ ይኹን ንኢራን ስጋኣት ዝፈጥር ምንቅስቓስ ከቢድ ምላሽ ከም ዝወሃቦን ኣረጋጊጾም እዮም። እዚ መጠንቀቕታ ብቐጥታ ንኣሜሪካ ዝተላእከ ኮይኑ ኣሜሪካ ኣብቲ ዞባ ንዘለዋ ምንቅስቓስ ብጥንቃቐ ንከታተሎ ኣለና ዝብል ትሕዝቶ ዘለዎ እዩ። እዚ መግለጺ ዝመጸ ኣብ ማእከላይ ምብራቕ ዘለዎ ወተሃደራዊ ወጥሪ እናገደዳ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ኢራን ንኣሜሪካ ከም ቀንዲ ጸላኢታ ኣብ እትርእየሉ ዘላ እዋን እዩ። ኣብ ምዕራባዊ ኢራን ብርቱዕ ምንቅጥቃጥ ምድሪ ከም ዘጋጠመ ተገሊጹ። ኣብ ምዕራባዊ ኢራን ክፍለ ሃገር ከርማንሻህ ሎሚ ሶኒ 20 ሓምለ ክልተ ተኸታተልቲ ምንቅጥቃጥ ምድሪ ከም ዘጋጠመን 3 ሰባት ከም ዝቆሰሉን ጸብጻብ አልጀዚራ ይምልከት። እቲ ምንቅጥቃጥ ምድሪ ኣብ ትሕቲ መሬት ካብ 10 ክሳብ 13 ኪሎ ሜትር ዕምቆት ዝተኸስተ እዩ። እቲ ማእከል ርእሰ ምንቅጥቃጥ ካብ ከተማ ጃቫን ሮድ 33 ኪሎ ሜትር ርሒቑ ይርከብ። እቲ ቀዳማይ ምንቅጥቃጥ ሰዓት 7:40 ንግሆ ዘጋጠመ ክኸውን ከሎ ዓቐኑ 5.2 ሬክተር ኮይኑ ድሕሪ 5 ደቂቃ ተዛሓየለ 5.7 ዝዓቐኑ ካልኣይ ምንቅጥቃጥ ተኸሲቱ። ብመሰረት ጸብጻብ ሃገራዊ ትካል ምሕደራ ሓደጋታት ኢራን ክሳብ ሕጂ 3 ሰባት ጥራይ ከም ዝቆሰሉ ገሊጹሎም። ብኻልእ ወገን ኣብ ፔሩ ብሰንኪ ዘጋጠመ ምንቅጥቃጥ ምድሪ 6 ሰባት ሞይቶም 30 ድማ ቆሲሎም። ኣብ ማእከላይ ፔሩ ዞባ ጁኒን ብ18 ሓምለ ምሸት ብዘጋጠመ ተኸታታሊ ምንቅጥቃጥ ምድሪ ብውሕዱ 6 ሰባት ከም ዝሞቱን ልዕሊ 30 ድማ ከም ዝቆሰሉን ሚኒስተር ምክልኻል እቲ ሃገር ኣማዶኤ ፍሎሬስ ገሊጹ። እቲ ቀዳማይ ምንቅጥቃጥ ምድሪ 5.5 ሬክተር ዝዓቐኑ ክኸውን ከሎ ድሕሪ 17 ደቂቓ ድማ 3.7 ሬክተር ዝዓቐኑ ካልኣይ ሓደጋ ከም ዝሰዓበ ተሓቢሩ እዩ። ኣብ ፑንፑንያ 49 ኣባይቲ ብምፍራሶም 250 ስድራ ቤታት ተመዛቢሎም ኣለዉ። ብሰንኪ እቲ ሓደጋ ኣብ 1565 ዝተሃንጸ ሃገራዊ ታሪኻዊ ቅርሲ ዝኾነ ቤተ ክርስቲያን ሳንቲያጎ ደ ሊዮን ከቢድ ዕንወት በፂሕዎ ከም ዘለውን ተገሊጹ እዩ። ኣብቲ ከባቢ ኣዋጅ ዝጽዋን ተኣውጁ ኣሎ ክብል ድማ ጸብጻብ ሮይተርስ ይሕብር። ክቡራት ተኸታተልትና ዜናታትና ዛዚምና ሰላም።